هذه بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا وإن كادوا ليفتنونك عن الذي أوحينا إليك لتفتري علينا غيره وإذا لاتخذوك خليلا ولولا أن ثبتناك لقد كدت تركن إليهم شيئا قليلا إذا لأذقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا وإن كادوا ليستفزونك من الأرض ليخرجوك منها وإذا لا يلبثون خلافك إلا قليلا سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي
الخبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. یہ تھے جناب قاری محمد ابراہیم بن محمدی حفظہ اللہ تعالی. اللہ تعالی نے سعودی ریڈیو پہ ان کو 5 سال تلاوت کرنے کا موقع دیا، اور شاید کہ آپ میں سے بہت سارے لوگ اذاعۃ القرآن الکریم بالمملکۃ العربیہ السعودیہ سنتے ہوں گے. یہ پروگرام 7 کی راتوں میں قرأت سبع میں ابتدا میں اللہ تعالیٰ نے ان کو موقع دیا، 5 سال تک سعودی ریڈیو پہ ان کی ریکارڈنگ ہوئی اور آج تک منشر ہو رہی ہے. اور اللہ رب العزت نے ان کو اس بات کا بھی موقع دیا کہ مدینہ یونیورسٹی کی جو جامع مسجد ہے وہاں بھی اللہ تعالیٰ نے ان کو قرآن مجید پڑھنے کا موقع دیا. اور فہد کمپلیکس جو ایک بہت بڑا ادارہ، ایک عالمی ادارہ ہے اور اتنا یہ خوبصورت ادارہ ہے، آپ اندازہ کریں گے کہ صرف 11 سال کے اندر 28.5 کروڑ قرآن مجید اس ادارے نے چھپوا کر دنیا کے کونے کونے میں تقسیم کیے. اور لکھنے والا لکھتا ہے کہ میں جب زمین کے آخری کونے تک پہنچا، جس کے بعد پانی شروع ہو جاتا ہے، اور جزیرے میں پہنچا، ایک چھوٹی سی مسجد، وہاں اگر قرآن مجید پڑھا تھا تو فہد کمپلیکس کا پرنٹ شدہ قرآن مجید پڑھا تھا. وہاں بھی اللہ کے فضل سے روایت ورش چند اجزاء ریکارڈ کروائے، اور اس وقت قرآن مجید مکمل جو ہے روایت ورش میں وہ دارالسلام جو ایک عالمی ادارہ ہے اس میں آپ کو میسر آ سکتا ہے. اللہ رب العزت ان کی زندگی میں برکت فرمائے. اب میں جس ہستی کو دعوت دینا چاہتا ہوں، فضیلت الشیخ ایاد بن عبد الصمد الشکری حفظہ اللہ تعالی. ارجو من فضیلته ان يتلو علينا ما يتيسر من القرآن الكريم وان يلقي علينا كلمته الكريمة، فليتفضل مشكورا ومأجورا. مائک ادھر رکھتے ہیں، مائک مہمان کے سامنے جلدی. أولا أحبكم في الله وأحمد الله عز وجل الذي أكرمني أن أكون مع إخواني في دولة باكستان وفي هذه المدينة وفي هذه المناسبة، مناسبة هذه الكلية المباركة التي تخدم كتاب الله عز وجل. ہمارے مہمان گرامی سب سے پہلے اللہ تعالیٰ کا شکر ادا کر رہے ہیں جس نے ہمیں ایک خوبصورت موقع میں جمع ہونے کی توفیق دی، اور خصوصاً ان لوگوں کے ساتھ جمع ہونے کی توفیق دی جو قرآن کے ساتھ محبت کرتے ہیں. اللہ تعالیٰ ہماری اس محبت کو قبول فرمائے. میں گزارش کروں گا جو ساؤنڈ سسٹم والے ہیں
इंतहाई कि फौरी तौर पे एक तो आवाज़ को बुलंद कर दे, मकसूद इसका ये होता है कि लोगों तक आवाज़ पहुँचे। तो जिस तरह उन्होंने यहाँ आने में बुखल नहीं किया, तो हमें आवाज़ में बुखल नहीं करना चाहिए, और ऐसी बातें ऑफ द रिकॉर्ड होती हैं, इनको पहले से दुरुस्त करना चाहिए। अल्लाह ताला हम सबको बसीरत अता फरमाए। أبدأ كلمتي بالحديث عن الأخوة الإسلامية وكيف أن حبيبنا ونبينا وسيدنا رسول رب العالمين عندما هاجر إلى المدينة المنورة آخى بين المهاجرين والأنصار بعد أن بنى مسجد قباء ثم بنى مسجده الشريف، وكان هذه المؤاخاة مبنية على المودة والمواساة والرحمة والتعاون فيما بين المهاجرين الفقراء الذين تركوا ديارهم وتركوا أموالهم من أجل أن يجدوا مكانا يعبدون الله فيه، فقد تركوا كل ما يملكون من أجل أن يجدوا مكانا يستطيعون أن يعبدوا الله عز وجل، لأن قريشا منعت المسلمين من عبادة الله عز وجل في مكة. فكان تلك الأخوة كانت مبنية على المواساة والتعاون. ولنا قصة عجيبة لا توجد إلا عند المسلمين، وهي ما حدث بين عبد الرحمن بن عوف ومحمود بن الربيع، الذي قال محمود وهو الأنصاري لأخيه المهاجر: يا أخي إن لي 3 من الزوجات، أنظر إليهن أيهن تعجبك أطلقها فتعتد ثم تتزوجها، وهذه مزرعتي أقسمها بيني وبينك، تزرع نصفها فتأكل منه وأزرع النصف الآخر فأكل منه. ما كان من عبد الرحمن بن عوف إلا أن قال: اللهم بارك له في ماله، اللهم بارك له في ماله وأهله، دلني على السوق. إن هذه القصة معاشر الإخوة تدلنا على الأخوة الصادقة التي قد لا توجد بين الإخوة الأشقاء، ولكنها وجدت بين الأخوة في الله. ويؤكد ذلك قصة في غزوة بدر عندما رأى أحد المسلمين أخاه يربطه الملائكة، وهو أبو عزيز كانت يربطه الأنصاري، يربط يديه ويكبرها، فإذا بمصعب بن عمير يقول للأنصاري: شد وثاقه فإن أمه ذات مال. فالتفت إليه أبو عزيز وقال: هذه وصيتك بي يا أخي؟ قال: إنه أخي دونك، يعني الأنصاري أخي دونك، أنت كافر لست مسلم. हमारे शेख मोहतरम फरमा रहे हैं कि सबसे पहले मैं अपनी कलाम की इब्तिदा उस उखुवत से करता हूँ जिसकी बुनियाद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रखी। और मदीना मुनव्वरा जब तशरीफ़ लाए तो सबसे पहले मुहाजिरीन जो फ़ुक़रा थे और अंसार, उनके दरमियान उखुवत को कायम किया। और कैसी कमाल की उखुवत थी, ऐसी सादिक उखुवत थी कि तारीख़ में ऐसी उखुवत नज़र नहीं आती। और ये भी इम्तियाज़ मुसलमानों को ही हासिल हुआ कि अब्दुर्रहमान इब्न औफ रज़ियल्लाहु तआला अन्हु और सहाबी के दरमियान जब उखुवत कायम की तो उसका नतीजा क्या निकलता है? कहा, मेरी 3 बेवियां हैं, मैं एक को तलाक दे देता हूँ और वो इद्दत गुजारने के बाद ये उससे शादी कर ले। ये मेरा बागीचा है, मैं आधा बाग इसको देता हूँ। इस तरह की कामयाब उखुवत इस्लाम ने ही बयान की है। मैं हरम का पैगाम, हरम मदनी का पहला पैगाम ये देना चाहता हूँ कि मुल्क पाकिस्तान जो एक नेमत है, इसमें रहने वालों को अल्लाह के लिए मोहब्बत करनी चाहिए एक दूसरे से। और ये वो उखुवत है जो इंसान बसा औकात भाइयों में महसूस नहीं करता, लेकिन अल्लाह की रज़ा के लिए जब किसी से मोहब्बत की जाती है तो वो दुनिया में भी कायम रहेगी और क़यामत के दिन भी उसका नफ़ा होगा। किस तरह सहाबी रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जब देखते हैं कि उसको हाथ बंधे हुए हैं और वो उसका भाई है और जाते जाते ये कह रहे हैं कि ज़रा इसके हाथों को कस के बांधना, वो कहता है कि तुम मेरे बारे में कह रहे हो, मैं तो तेरा भाई हूँ। कहा, तुम मेरे भाई उस वक्त हो जब तुम मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम के दीन को मानोगे। तो अल्लाह के लिए मुसलमानों को आपस में मोहब्बत करनी चाहिए और ये मेरा पहला पैगाम है।
معاشر الأحبة، الحديث عن الأخوة طويل وذو شجون، ولكن نختصر في هذا الموضوع لأن هناك أكثر من موضوع نحب أن نذكر إخواني وأحبابي فيه. هذا الموضوع أكده النبي صلى الله عليه وسلم ببعض التوجيهات، منها قوله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. وقوله عليه الصلاة والسلام: مثل المؤمنين في توادهم وتراحمهم كمثل الجسد الواحد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى. وأيضا قوله صلى الله عليه وسلم: المسلم للمسلم كالبنيان يشد بعضه بعضا. هذه المعاني لا توجد إلا عند المسلمين. أمثالكم معاشر الأحبة، الذي يربطني بيني وبينكم هو الأخوة في الإسلام. الذي يجعلك تجلس وتستمع هو الحب في الله، والحب من أجل هذا الكتاب العظيم الذي هو دستورنا وسنة نبينا محمد صلى الله عليه وسلم. اسلامی اخوت کی تاکید اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کے ان اقوال سے بھی ہوتی ہے، جس کو ہمیں سمجھنا چاہیے کہ المسلم للمسلم کالبنیان، ایک مسلمان دوسرے مسلمان کے لیے دیوار کی حیثیت رکھتا ہے. جس طرح دیوار چند اینٹوں سے نہیں، بہت ساری اینٹوں سے مل کر بنتی ہے، اور ہر اینٹ دوسری اینٹ سے مل کر دیوار کو مضبوط کرتی ہے، مسلمانوں کو بھی اس طرح اپنی محبت کو مضبوط کرنا چاہیے. اور کس طرح خوبصورت مثال دی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے: مثل المؤمنین فی توادہم وتراحمہم وتعاطفہم کمثل الجسد الواحد، کہ مسلمانوں کی باہمی محبت، باہمی الفت اور ان کی خیر خواہی کی مثال تو ایک جسم کی مثال ہے. اذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى، اگر انسان کے جسم کے کسی عضو کو تکلیف ہو تو سارا جسم اس تکلیف کو محسوس کرتا ہے اور اس کی وجہ سے بیدار رہتا ہے اور بخار میں مبتلا ہو جاتا ہے. ایسی محبت کو ہی زندہ کرنا چاہیے. اور میں دیکھ رہا ہوں میرے سامنے یہ مبارک چہرے جو بیٹھے ہیں، یہ بھی اللہ کی محبت کے لیے ہی آئے ہیں اور قرآن کی محبت کے لیے آئے ہیں، جو میری اور آپ کی زندگی کا دستور ہے، اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی محبت کے لیے آئے ہیں، جو میری اور آپ کی زندگی کا دستور ہے. اللہ رب العزت ہمیں ان دو چیزوں کو اپنی زندگی کا دستور بنانے کی توفیق عطا فرمائے. والله معاشر الأحبة، لو طبقنا هذه التوجيهات وهذا السلوك بيننا ما استطاع علينا أي عدو من أعداء الإسلام أن يمس شعرة فينا، لأن الترابط في هذا الدين أمره عظيم جدا، ولا فرق بين عربي ولا عجمي إلا بالتقوى، مما يجعل دين الإسلام دينا قويا. وكلما ازددت عبادة وتقوى وصلاحا وإيمانا وحبا لله وحبا لرسول الله بقدر ما تقدمت عند الله عز وجل، ولا يتقدم عليك أحد بقدر ما زاد إيمانك وحبك لله وحبك لرسول الله. معاشر الأحبة، إن الحديث عن الأخوة كما قلت يطول، ولكن أخوك لا تظلمه، لا تحقره، لا تسلمه، ولا يجوز لنا أن نزدري أخانا أو أن نظلمه. هذه هي توجيهات الإسلام التي تؤكد الترابط والتآخي والمحبة فيما بيننا. یہ اسلامی محبت میرے معزز بھائیوں، یہ ایک ایسی نعمت ہے، اگر آج بھی مسلمانوں کو یہ حاصل ہو جائے تو دشمنان اسلام مسلمانوں کا ایک بال بھی بیکا نہیں کر سکتے. اور یہ وہ محبت ہے جس کو آج ہم بھولے ہیں تو ہمیں پریشانی کا سامنا ہوا. مسلمانوں کو اس سبق کو مضبوطی سے یاد کرنا چاہیے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے: کوئی مسلمان کسی مسلمان پہ ظلم نہ کرے، ایک مسلمان دوسرے مسلمان کو حقیر نہ جانے. ہمیں کسی کے ساتھ ظلم بھی نہیں کرنا چاہیے، ہمیں کسی کو حقیر نہیں جاننا چاہیے. کسی بھی عربی کو عجمی میں کوئی فضیلت نہیں، صرف تقوی ہی ایک بنیاد ہے جو انسان کو اللہ کے ہاں مقام دلاتا ہے. ہمیں کسی مسلمان کو دشمن کے حوالے نہیں کرنا چاہیے. یہ ایسی توجیہات اسلامیہ ہیں جن کو ہمیں ہر وقت اپنے دل میں باقی رکھنا چاہیے. جب تک یہ توجیہات باقی رہیں گی مسلمانوں کا مقام بھی باقی رہے گا. سأختم كلمتي الآن بقصة
في غزوة أحد عندما خرج النبي صلى الله عليه وسلم من المدينة واتجه إلى أحد، نزل في مكان يسمى أكمة الشيخين، ثم نظر في من عنده من المقاتلين وجد أن فيهم صبيان صغار السن، فأمر النبي صلى الله عليه وسلم بإعادتهم إلى المدينة جميعا ما عدا شابين شاركا وكانا صغيرين دون 15 عاما، أذن لهم النبي صلى الله عليه وسلم بالمشاركة مع الكبار، ألا وهما رافع بن خديج وسمرة بن جندب. أما رافع فكان متميزا بحسن رمي النبل، إذا رمى النبل أصاب الهدف، فكان بلا منازع يشارك في الغزو مع الكبار. أما سمرة بن جندب فيقال أنه كان قوي البدن وصحيح البدن، فاستأذن من النبي صلى الله عليه وسلم أن يشارك، وأخبره أنه لو صارع رافعا لصرعه، وإذا بالنبي صلى الله عليه وسلم أمر بأن يصطرع أمامه، فوجد أن سمرة صرع رافعا، فأذن لهذين الشابين بالمشاركة مع الكبار. وسجل التاريخ ذكر سمرة بن جندب وأباه جندب، وأيضا رافع بن خديج وأباه خديج. سجل التاريخ أن هذين الشابين اشتركا مع كبار الصحابة في غزوة أحد. السؤال معاشر الأحبة: من هو وراء سمرة ومن وراء رافع؟ ولماذا سمرة ورافع أذن لهما بالمشاركة في غزوة أحد؟ بلا شك أن التميز الذي كان عندهم والموهبة التي عندهم والثقافة التي امتلكوها ولم يمتلكها غيرهم جعلتهم مؤهلين لأن يكونوا مع الكبار ومع رسول الله صلى الله عليه وسلم. فلو سألتكم من الذي وراء هذه المواهب شجعها وحفزها ودفعها وأعان على بذل أعان رافعا وأعان سمرة لأن يصبحوا بهذا المستوى، بلا شك أن جوابكم سيكون أبا مخلصا يحب أبناءه محبة عظيمة مثلكم، أو أما صادقة أما مخلصة صابرة كانت وراء هذه الموهبة، أو معلم مخلص أمين كان يشجع ويدفع. فأسأل الله عز وجل أن يزيدكم توفيقا وسدادا، وأن يعينكم على تربية أبنائكم أحسن التربية. من خلال هذه القصة نستفيد أننا بحاجة ماسة بأن نعتني بأبنائنا ونشجع مواهبهم وندفعهم إلى الخير حتى يكونوا إن شاء الله خدمة لهذا الدين، بل خدمة لأمة الإسلام بشكل عام. وشكرا لكم. मैं अपनी बात को इस किस्से के साथ ख़त्म करता हूँ। सहाबे किराम जब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ जिहाद के लिए शरीक होने के लिए गए, छोटे छोटे बच्चे भी नज़र आए, जिनमें सब बच्चों को वापस कर दिया गया, लेकिन दो ऐसे बच्चे थे जिनको अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इजाज़त दी कि वह बड़ों के साथ ही खड़े हों, बड़ों के साथ ही अपनी सलाहियतों का मुजाहरा करें और बड़ों के साथ ही शाना बशाना लड़ते नजर आए। एक उनमें राफे इब्न खदीज रज़ी अल्लाह तआला अन्हु थे और दूसरे समरा बिन जुंदब रज़ी अल्लाह तआला अन्हु थे। सवाल ये है, इन बच्चों को अल्लाह के रसूल ने इजाज़त क्यों दी? इनके अंदर वो सलाहियतें थीं। राफे इब्न खदीज रज़ी अल्लाह तआला अन्हु जो तीर अंदाजी में बड़े माहिर थे, और समरा बिन जुंदब जिनको अल्लाह ताला ने सेहत से नवाजा था और इस सेहत की इस सलाहियत को, इस नेमत को सही इस्तेमाल करने वाले, अपनी जवानी की हिफाजत करने वाले थे। उनकी ये ताकत और राफे इब्न खदीज रज़ी अल्लाह तआला अन्हु की ये सलाहियत को देखते हुए अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इजाज़त दी। आखिर किस वजह से? ये अल्लाह की भी मर्जी थी, लेकिन अल्लाह की रहमत के बाद तीन चीज़ें हमारे सामने हैं जो मेरी और आपकी ज़िंदगी में आनी चाहिए। एक, ऐसे बाप उनको मुयस्सर थे कि तारीख ने उनको आज लिखा है कि राफे बिन खदीज, जहाँ राफे का नाम आया है वहाँ खदीज का नाम भी आया है, जहाँ समरा का नाम आया है वहाँ जुंदुब का नाम भी आया है। और ऐसे मुखलिस बाप जब हों और मुखलिस माएँ जब तरबियत करने वाली हों और सादिक और अमीन उस्ताद मिल जाएं जो अमानतदारी से दीन की खिदमत करने वाले हों, तो फिर ऐसे ही बासलाहियत बच्चे पैदा होते हैं, ऐसी ही औलादें पैदा होती हैं। और मेरी ये आखिरी नसीहत है
कि हमें सबसे पहले उखुवत को कायम करना चाहिए, और इस उखुवत के अगर नताइज को देखना है तो हर शख्स अपनी औलाद की तरबियत पे नज़र रखे। जिस तरह इन नौजवानों को अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इजाज़त दी, वो अल्लाह की राह में मकबूल हुए। अगर हम भी अपनी औलादों की तरबियत पे नज़र रखें, बाप इंतहाई मुखलिसाना रवैये से, इंतहाई मोहब्बत के साथ परवरिश करे, और माँ भी सच्चे दिल से ये सोचे कि मैंने इसको अल्लाह का मुकर्रब भी बनाना है और उम्मत इस्लामिया का सरमाया भी बनाना है, तो फिर वो दिन दूर नहीं जिस दिन हमें देखना होगा कि उम्मत इस्लामिया तमाम उम्मतों से है तो अफजल, लेकिन अपनी बदआमाली की वजह से परेशान है। ये परेशानियां छट जाएंगी, ये कमजोरियां कुव्वतों में बदल जाएंगी, और ये मुसीबतें खुशियों में तब्दील हो जाएंगी। अल्लाह रब्बुल इज्जत हमें अपनी औलादों की सही तरबियत करने की तौफीक अता फरमाए। सामीन किराम, ये थे हमारे मेहमान फजीलत शेख इयाद इब्न अब्दुल समद शुक्री हफिज़हुल्लाह व यरआ। अब मैं जिस मेहमान को दावत देना चाहता हूँ और मैं उनसे गुजारिश करना चाहूँगा कि वो कुरान मजीद की तिलावत भी सुनाएं, वो तिलावत जो आज भी हम रेडियो में भी सुनते हैं, और रमज़ान मुबारक के खूबसूरत माहौल के अंदर मस्जिद क़ुबा की फ़िज़ाएँ किस तरह मुअत्तर और मुनव्वर होती हैं, और उसके बाद इंशाअल्लाह अपनी गुफ्तगू से भी हमें नवाजेंगे। अर्जु मिन फ़ज़ीलत शेख الدكتور أحمد بن علي بن عبد الرحمن الحزيفي حفظه الله ويرعاه أن يتلو علينا ما تيسر من القرآن ويلقي علينا كلمته الكريمة. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات
وخلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان فإذا يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء
بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إله الأولين والآخرين وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحابته أجمعين وعن التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فإني أسأل الله سبحانه وتعالى أن يجزي المتسببين في هذا الجمع المبارك خير الجزاء في الدنيا والآخرة وأسأله سبحانه وتعالى أن يؤلف بين القلوب وأن يصلح ذات البين وأن يجمع كلمة المسلمين على الحق إنه سميع مجيب. أيها المسلمون، اجتمعنا في هذا المكان المبارك على مائدة القرآن وعلى وحي الله عز وجل لنبيه صلى الله عليه وسلم. هذا القرآن العظيم الذي هو سر قوة هذه الأمة وسر اختصاص الله عز وجل لهذه الأمة، فإن الله عز وجل جعل هذا القرآن شرف هذه الأمة ورفعتها وعزها على سائر الأمم. يقول الله عز وجل في كتابه الكريم: لقد أنزلنا إليكم كتابا فيه ذكركم. ويقول سبحانه وتعالى: وإنه لذكر لك ولقومك. قال ابن عباس رضي الله عنهما حبر الأمة وترجمان القرآن بإسناد صحيح قال: ذكر لك أي شرف هذه الأمة ورفعتها وعزها. فلا شرف لهذه الأمة ولا عز ولا رفعة إلا بالرجوع إلى القرآن حفظا وتلاوة وعملا واستشفاء تحكيما لهذا القرآن في سائر شؤونها صغيرها وكبيرها. सामीन मोहतरम, मेहमान गिरामी, खुतबा के बाद सबसे पहला पैगाम ये दे रहे हैं कि आज अल्लाह का शुक्र है कि हम माइदतुल कुरान पे जमा हैं और उस कुरान की महफिल में जमा हैं जिस उम्मत की क़ुव्वत का राज है। और ये वो कुरान है जिसने इस क़ुव्वत को इख्तियार कर लिया। अल्लाह रब्बुल इज़्ज़त दुनिया और आखिरत की कामयाबियों से उसे नवाज देता है। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पे यह कुरान नाज़िल हुआ, किस अंदाज से इब्तिदा हुई इस्लाम की और अल्लाह ने किस अंदाज से फिर क़ुव्वत अता की कि काफिर किस तरह उनके सामने ढेर हो गए। लेकिन ये कब ऐसा हुआ? कुरान कहता है कि फ़ीही ज़िक्रुकुम, तुम्हारा इसमें तज़किरा है। इब्न अब्बास रज़ियल्लाहु तआला अन्हु फरमाते हैं, तज़किरा किस अंदाज से है? तुम्हारा शरफ, तुम्हारी क़ुव्वत, तुम्हारी शान व शौकत उस वक्त तुम्हें मिलेगी जब तुम इस कुरान की तरफ रुजू करोगे। रुजू किस अंदाज से किया जाए? इसको हिफ्ज़ किया जाए, इसकी बार बार तिलावत की जाए और इसकी फ़हम को हासिल किया जाए, इस पे तदब्बुर किया जाए और फिर इस मतलू आयात की रोशनी में अपनी ज़िंदगी के ज़ावियों को दुरुस्त किया जाए और फिर ज़िंदगी के हर छोटे और बड़े अमल में कुरान को मुक़द्दम किया जाए, कुरान मजीद के फ़ैसले को कबूल किया जाए और कुरान मजीद को सबसे बड़ी शिफा और इलाज समझा जाए। ये सीनों के रोग का भी इलाज है, ये इंसान की रूहानी और जिस्मानी हर बीमारी का इलाज है, बल्कि दुनिया की हर परेशानी का इलाज है। ये राज जिसको मालूम हो जाए आज भी वो शान शौकत हासिल कर सकता है अगर वो कुरान की तरफ रुजू कर ले।
لما نزل القرآن على رسول الله صلى الله عليه وسلم وبلغ رسول الله صلى الله عليه وسلم وحي الله كما أمره، تغير حال هذه الأمة من أمة متخلفة في مؤخرة ركب الأمم إلى أمة قائدة، إلى أمة رائدة، إلى أمة هي أمة العلم، وهي أمة الفكر، وهي أمة التقدم والحضارة والرقي. لا يمكن أن يعود لهذه الأمة مجدها، ولا يمكن أن يعود لها عزها إلا بالرجوع إلى القرآن رجوعا صادقا، بالعناية بهذا القرآن، ليس العناية بالتلاوة فقط والتباهي به في المجالس والتغني به، وإن كان هذا خيرا عظيما، وإنما بالعمل والتحكيم والرجوع إليه في كل صغير وكبير، وتنشئة الناشئة المباركة على هذا القرآن. جاء عن أبي عبد الرحمن السلمي رحمه الله أنه قال الذين كانوا يقرؤوننا القرآن إنهم كانوا لا يجاوزون 10 آيات من القرآن إلا وتعلموا ما فيها من العلم والعمل. قال فتعلمنا العلم والعمل والقرآن جميعا. ولذلك جاء في موطأ مالك أن ابن عمر رضي الله عنه وأرضاه وعن أبيه أنه مكث في سورة البقرة 8 سنين لأجل هذا المعنى. إذا نشأت الناشئة على حفظ القرآن وعلى العمل به وعلى التعلق به، خرج لنا جيل يذكرنا بالجيل الأول الذي ربي على يد رسول الله صلى الله عليه وسلم، لأن المعين واحد والمصدر واحد. امام محترم کا دوسرا پیغام یہ ہے، میرے معزز بھائیوں، یاد کیجیے اس وقت کو جب قرآن نازل ہوا تو وہ امت کیسی تھی، کس طرح متخلف لوگ تھے جن کو زندگی کے کوئی طور طریقے اور ادب و آداب نہیں آتے تھے، لیکن قرآن جب نازل ہوا تو کس طرح وہ پوری کائنات میں سب سے افضل امت بن گئی، بلکہ بقیہ امتوں کے لیے روشنی کے مینار بن گئے۔ انہوں نے رجوع کیا تو قرآن کی طرف، اور کیسا رجوع؟ صادق رجوع، سچا رجوع۔ انہوں نے زندگی کے ہر چھوٹے اور بڑے معاملے میں قرآن کو مقدم کر دیا۔ آج میری اور آپ کی بھی ضرورت ہے کہ ہم بھی قرآن مجید کی طرف سچا رجوع کریں، اور ایسا رجوع جو ہماری زندگیوں کو بدل دے۔ اور اگر ہم خصوصاً بچوں کی تعلیم کی ابتدا ہی قرآن سے کروائیں تو ہمیں یہ بچے اس زمانے کو یاد کروا دیں گے جس زمانے کی یادیں آج ہمیں گھائل کر دیتی ہیں۔ تو میری اور آپ کی ذمہ داری ہے کہ اگر ہم وہ شان و شوکت، وہ رعب اور دبدبہ جو امت اسلامیہ کے ابتدائی اسلام میں حاصل ہوا، جو کہ قرآن کی رجوع کرنے کی وجہ سے حاصل ہوا، وہ وقت چاہتے ہیں تو فوراً اس بات کو مضبوطی سے تھام لو کہ ہم نے اپنے بچوں کی تعلیم کا آغاز قرآن سے کرنا ہے۔ یہی برسن شافی ہے، اس سے بڑا کوئی علاج نہیں، اس سے بڑا کوئی مقام اور رتبہ نہیں، اس سے بڑی کوئی رفعت اور بلندی نہیں۔ ساری دنیا کی رفعتیں اگر چاہتے ہو اور آخرت کی بلندیاں چاہتے ہو تو اس قرآن کی طرف رجوع کیا جائے، اور رجوع بھی صرف قرآن کی تلاوت پر ہی اکتفا نہ ہو بلکہ اس پہ غور کیا جائے۔ کس طرح عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے 8 سال سورۃ البقرہ پہ لگائے سمجھنے کے لیے کہ اللہ تعالیٰ فرماتے کیا ہے، مطالبہ کیا ہے ان آیات کا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مزاج یہ بنایا تھا۔ صحابی بیان کرتے ہیں کہ ہم 10 آیات جب پڑھ لیتے تو اس وقت تک اگلی 10 آیتوں کو نہ پڑھتے جب تک اس کے بارے میں دقائق اور اس کے بارے میں مفاہیم سمجھ نہ لیتے اور اپنے عمل کو درست نہ کر لیتے۔ وَكُنَّا نَتَعَلَّمُ الْقُرْآنَ نَتَعَلَّمُ الْعِلْمَ وَالْعَمَلَ جَمِيعًا۔ ہم علم بھی سیکھتے اور عمل بھی سیکھتے۔ یہی وہ راستہ ہے کامیابی کا۔ ہم صرف تلاوت پر اکتفا نہ کریں، اگرچہ تلاوت کرنا بھی بہت عظمت کی بات ہے، تلاوت سننا بھی بہت عظمت کی بات ہے، لیکن اصل رنگ جس رنگ کی ہم خواہش کرتے ہیں وہ حاصل ہوگا
तो उस वक्त जब ये कुरान हमारी जिंदगियों में आ जाएगा, जब हमारे अंदर फैसले कुरान मजीद के होंगे, जब हमारे मुसलमानों के अंदर कुरान मजीद के फैसलों को मुकद्दम किया जाएगा। أيها الأحبة في الله، فضائل القرآن ليست بخافية عليكم، وفضائل حملة القرآن كذلك. ويكفي في هذا الباب أن النبي صلى الله عليه وسلم جعل الأولوية في الإمامة في الصلاة، وهي ركن الإسلام الأعظم بعد الشهادتين، جعلها للأقرأ لكتاب الله عز وجل. وكذلك يقدم حامل القرآن في البرزخ، فإنه جاء عن جابر رضي الله عنه أنه لما استشهد من المسلمين في غزوة أحد، أنه كان يجمع الرجلان في اللحد الواحد، فكان النبي صلى الله عليه وسلم يقول: انظروا إلى أقرئهما لكتاب الله فقدموه. فكيف أن شرف حامل القرآن، فانظروا كيف أن شرف حامل القرآن لم يقتصر على الحياة الدنيا، وفي الآخرة يقول الله عز وجل لحامل القرآن: اقرأ وارق ورتل كما كنت ترتل في الدنيا، فإن منزلتك عند آخر آية تقرأها. أيها المؤمنون، أيها الأحبة في الله، فضائل حملة القرآن وفضائل أهل القرآن ليست خاصة ولا محصورة في من يتلو الحروف ويضيع الحدود ويضيع العمل، ولكن من كان متعلقا بكتاب الله عز وجل، ولو لم يكرمه الله عز وجل بحفظ كتابه، من كان متعلقا بكتاب الله عز وجل قراءة وتدبرا وعملا، فإنه يصدق عليه أنه من أهل القرآن، وهنيئا له أنه من أهل القرآن. فلا تفتر عزيمة من لم يحظى بهذا الشرف العظيم، ولكن ليجتهد، فإن الله سبحانه وتعالى يعينه ويسدده: والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. وقد كان أكابر الصحابة رضي الله عنهم حينما كان يتنزل القرآن كانوا أشياخا، ولكنهم مع ذلك حفظوا ما حفظوا من كتاب الله عز وجل فنالوا هذا الشرف. فلا يمنع أحد أيها الأحبة أن تقدم به العمر أو لم يتسن له ذلك في حال الصبا وفي حال الصغر أن يجتهد في ما ضيع من حفظ كتاب الله عز وجل، فإن هذا هو الشرف في الدنيا والآخرة. أسأل الله عز وجل لي ولكم التوفيق والسداد، كما أسأله سبحانه وتعالى أن يجزي القائمين والمنظمين خير الجزاء على هذا الجمع المبارك، وأسأله أن يجعل أعمالنا خالصة لوجهه الكريم موجبة لرضوانه العظيم. وصلى الله وسلم وبارك على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. इमाम मुहतरम का तीसरा पैगाम ये है, मेरे मुअज़्ज़िज़ भाइयों, कुरान मजीद की फ़जीलत किस पर मख्फ़ी है और अहले कुरान की फ़जीलत किस पर मख्फ़ी है। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि दुनिया के अंदर भी इसको मुकाम हासिल है। किस अंदाज से कि अल्लाह की इबादत करते वक्त, नमाज पढ़ते वक्त अगर इमामत की जिम्मेदारी सौंपी जाती है तो उसको जिसके पास कुरान की तालीम ज़्यादा है, क्या ही वो खूबसूरत माहौल होगा जब 7 साल बच्चा, 8 साल बच्चा इमामत करवा रहा है और बूढ़े लोग उसके पीछे खड़े हैं। सबब क्या था? आमर इब्न अबी सलमा रज़ियल्लाहु तआला अन्हु को इमाम क्यों बनाया गया? इसलिए कि उनको सूरतें ज़्यादा याद थी। अल्लाह ने दुनिया में भी मुकाम दिया तो इस कुरान की वजह से, और आखिरत में भी मुकाम मिलेगा इस कुरान की वजह से। अल्लाह रब्बुल इज़्ज़त क़यामत के दिन फरमाएंगे, इक़रा, ए क़ारी कुरान, ए कुरान से ताल्लुक़ बनाने वाले, ए कुरान को अपनी ज़िंदगी का दस्तूर बनाने वाले, आज फिर कुरान की तिलावत कर। दुनिया में तो कुरान सुनाता था, न जाने कितने लोग सुनते थे। आज पूरी कायनात के सामने तेरे कुरान की तिलावत हम सुनाना चाहते हैं, लेकिन सिर्फ कुरान की तिलावत नहीं सुनेंगे, जन्नत की सीढ़ियां भी चढ़ते जाओ। फ़इन्न मंज़िलतक इंद आखिरी आयतिन तक़रउहा, तेरा मुकाम वहां होगा जहां कुरान मजीद की आखिरी आयत की तुम तिलावत करोगे। दुनिया में सिर्फ मुकाम नहीं, आखिर में भी मुकाम चाहिए तो कुरान की वजह से।
بلکہ برزخی زندگی جو دنیا اور آخرت کے درمیان ہے اس میں بھی مقام ملے گا تو اس قرآن کی وجہ سے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے صحابہ جب شہید ہوئے تو ایک ہی لحظ میں دو کو اتارا گیا۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم وہاں بھی حکم دیتے کہ جو زیادہ پڑھا ہے قرآن مجید کو اس کو پہلے قبر میں لٹاؤ۔ یہ مقام دنیا میں نہیں، یہ آخرت میں نہیں، بلکہ تین جو اللہ تعالیٰ نے مقام بنائے ہیں انسانیت کے کہ دنیا کے بعد ایک برزخی زندگی بھی اس کو ملنی ہے۔ اللہ رب العزت ہر ایک کی سکون کی وہ زندگی بنا دے۔ اور جب قرآن مجید پڑھنے والا قبر میں جائے گا تو قرآن مجید ہی اس کا سفارشی بنے گا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تھا سورۃ الملک ہی المانعۃ من عذاب القبر، جو سورۃ الملک پڑھ کے سو جاتا ہے قبر کے عذاب سے محفوظ ہو جائے گا۔ لیکن یہ فضیلت صرف بچوں کے لیے نہیں ہے، یہ نہیں کہ یہ فضیلت صرف بچے حاصل کر سکتے ہیں۔ غور کیجئے، اپنی تاریخ کو دہرائیے، جب قرآن نازل ہوتا تو بوڑھے شخص بھی اس قرآن کو یاد کرتے نظر آئے، بوڑھے شخص بھی اس قرآن پہ غور کرتے نظر آئے۔ تو یہ فضیلت صرف بچوں کے ساتھ خاص نہیں، بوڑھے بھی اس فضیلت کو حاصل کر سکتے ہیں۔ اس لیے میں گزارش کرتا ہوں ان بچوں سے بھی اور ان بوڑھوں سے بھی جو یہ سمجھتے ہیں کہ ہم بوڑھے ہو گئے ہیں، نہیں، ان کا ایمان تو جوان ہے، اس جوانی کا فائدہ اٹھائیں، جتنا بھی قرآن پڑھ سکیں، جتنا بھی اس کو سمجھ سکیں، جتنا بھی اس کو یاد کر سکیں، یہ ان کے لیے نعمت ہے۔ اور میری اللہ سے دعا ہے اللہ تعالیٰ اس طرح کی نیک محافل کو قائم کرنے والوں کی زندگی میں برکت فرمائے، اور جس طرح وہ اللہ کے قرآن کو دنیا کے کونے کونے تک پھیلانے کے لیے کوشاں ہیں، اللہ رب العزت ان کا آخرت میں مقام بلند فرمائے۔ سامعین محترم، آج کی اس مجلس کے ہمارے آخری مہمان فضیلت الشیخ الدکتور محمد ایوب حفظہ اللہ ویرعاه ومتعنا الله بطول حیاته، ارجو من فضیلته ان يتلو علينا من آیات الله البینات ويلقي کلمته الکریمہ۔ ابھی انشاءاللہ آخری تلاوت ہوگی اور اس کے بعد وہ اپنا انشاءاللہ ناصحانہ بیان دیں گے، اور انشاءاللہ اس کے بعد وقت ہوا چاہتا ہے، بلکہ وقت تھوڑا سا زیادہ ہو گیا ہے، ہم گزارش کریں گے دوبارہ کہ وہ مسجد نبوی کی فضائیں دوبارہ ہمارے سامنے تازہ ہوں۔ انشاءاللہ فضیلت الشیخ ایاد بن عبد الصمد الشکری اذان کہیں گے، اس کے بعد ہم انشاءاللہ مسجد میں نماز پڑھیں گے۔ فضیلت الشیخ الدکتور محمد ایوب حفظہ اللہ ویرعاه۔ بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، صلى الله وسلم وبارك على نبيه الأمين وعلى آله وصحبه أجمعين۔ أشكر فضيلة الشيخ صهيب حفظه الله الذي قام بالإشراف على هذا المحفل في كتاب الله تعالى وسنة رسوله صلى الله عليه وسلم، والذين شاركوا من بداية هذا الحفل بفضل الله تعالى قاموا بما هو أكثر من واجب، سواء في مواضيع عامة تتعلق بشريعتنا أو تتعلق بهذا القرآن العزيز المنزل من الله سبحانه وتعالى، وما شارك به الإخوة بفضل الله تعالى وكرمه وجوده فيه الكفاية، ولا حاجة لي أن أتكلم بعد هذا، لأنه كما قال عطر بعد عروس. أما التلاوة أيضا فضيلة الدكتور أحمد الحذيفي
جاء بتلاوات جميلة جدا. عسى الله عز وجل أن يثيبه على ما فعل وأن يأجره على ما عمل. وإن كان ولا بد فأقرأ آيات من القرآن الكريم إضافة إلى ما سبق ذكره. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما خالدين فيها حسنت مستقرا
لولا دعاؤكم فقد كذبتم فسوف يكون لزاما. جزا الله مشايخنا على ما قدموا، وأرجو الله جلت قدرته أن يحفظهم بحفظه. وهناك طلبيات من الجمهور من الرجال والنساء أن يدعو فضيلة الشيخ الدكتور محمد أيوب حفظه الله ويرعاه لأولاده أن يصلحهم ويجعلهم قادة للأمة الإسلامية، فأرجو من فضيلته أن يدعو لأولاد الجميع أن يكونوا أبرارا وصالحين. شيخنا الشيخ محمد أيوب حفظه الله هذا من تواضعه، هو أكبرنا سنا وقدرا، وإن شاء الله يرجى إن شاء الله يعني يرجى أن يستجاب دعاءه، فهو ممن يرجى له إجابة الدعاء بإذن الله، فأنا أيضا أعيده عليه. الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي إليها معادنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم خذ بأيدي المسلمين أينما كانوا يا أرحم الراحمين. اللهم ارحم أحوال المسلمين في أي مكان يا أكرم الأكرمين. اللهم احفظ إخواننا المسلمين في سوريا وفي كل مكان. اللهم خذ بأيديهم يا كريم يا رحيم. اللهم انصرهم على أعدائك أعداء الدين. اللهم إن أعداء الدين لا يعجزونك بشيء، فأرنا اللهم فيهم عجائب قدرتك، وخذهم بقوتك أخذ عزيز مقتدر. اللهم احفظ جميع إخواننا المسلمين في كل مكان، واحفظ أولادنا وبناتنا، ووفق أولادنا بزوجات صالحات، ووفق بناتنا بأزواج صالحين يتقون الله عز وجل فيهم ويحفظونهم ويحميهم من كيد أعدائهم. اللهم يا الله يا كريم يا رحيم، اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم ارحمنا بالقرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا، وعلمنا منه ما جهلنا، وارزقنا تلاوته على الوجه الذي يحبه الله ويرضاه برحمتك يا أرحم الراحمين. وآخر دعوانا الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبيه الأمين وعلى آله وصحابته أجمعين. سامعين الكرام، المسجد أحسن يا شيخ يصل. طيب أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا
رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي